بسم الله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه، أما بعد۔ منی عزیزاں، اللہ رب العزت ءِ فضل کرم مؤمنانی سرا کہ اللہ رب العزت آیاں عباداتانی موسم دنت۔ ہنچیں موسم سال ءِ تہا اللہ رب العزت آیاں داں کہ آ وتی نیکیانی شاہیما گیش بکناں اے موسمانی تہا۔ ہنچو کہ اے مبارکیں موسم ماہ رمضان ایں۔ اے ہنچیں مبارکیں مہمانے مسلمانانی واسطہ کیت ایں کہ نیکیں مردم و ہما مردم کہ اللہ رب العزت ءِ ترسی ہا و اللہ رب العزت ءَ چہ آ جنت ءِ گمانا کنت ایں، آ اے موسما ہنچو گوزگا نیلیت ایں۔ آ ہنچو فائدہ کشے اے موسما چہ کہ اے موسم گوزیت ایں و اے مہمان در کئے، آ ہما مردماں چہ بیت ایں کہ آ کامیات باں، دنیا ءَ ہم کامیات باں و آخرت ءَ ہم کامیات باں۔ گڑا اے مئے مبارکیں دیوان، منی عزیزاں، رمضان ءِ لہتے احکام ما بیان کنیں اے دیوان تہا۔ اللہ رب العزت کرا ما دعا لوٹاں کہ اللہ رب العزت مارا و شمارا ہست و سلامت بکاں و عبادت و ذکر توفیق بداں و قرآن وانگے و قیام اللیل توفیق بداں اے مبارکیں ماہا۔ یک مستریں عبادت کہ اے ماہ تہا استیں و دگہ ماہا نیستیں، مستریں عبادت کہ اے ماہ تہا استیں و دگہ ماہا نیستیں، اے روچگی عبادتے منی عزیزاں۔ و عبادات اللہ رب العزت فضل کرمے کہ مؤمنان سرا عبادات بہر کتگاں، لہتے بدنی عباداتاں، ہنچو کہ حج و عمرہ ایں، اے بدنی و یک مالی عبادتے ہم۔ و بدنی عبادات ہنچو کہ نماز ایں، لہتے مالی عبادات منی عزیزاں ہنچو کہ زکات ایں و صدقاتاں، اے مالی عباداتاں۔ و رمضان روچگی ہم یک بدنی، خاص یک بدنی عبادتے۔ گڑا روچگی مطلب چی ایں؟ روچگی مطلب ہمشے کہ دارگ، ہنچو کہ علماء کرام فرمائنا، و لہتے مواد و لہتے علم ہم علماء کرام کتباں چی زرتگاں و شما دیما پیش کنیں انشاءاللہ۔ گڑا روچگی مطلب ہمشے عزیزاں منگو دارگ۔ و شرع تہا امساک عن امور معینہ فی وقت معین بنیت معینہ۔ و شرع تہا روچگی مطلب لہتے چیزا چی تو ہمشے وترا دارے، مسلمان وترا لہتے چیزا چی داری، یک خاصیں نیتے استے۔ لہتے چیزا چہ تو وترا دارے، تو ورگا چہ، آپا چہ وترا دارے، تو وتی شہوتا چہ وترا دارے، جماعا چہ وتی شہوتا دارے، او فی وقت مخصوص، یک خاصیں وقتے کہ روچ درائیگا چہ تاں روچ ایر روگا، ہنچو کہ ما گوشیں فجر بانگا چہ تاں مغرب بانگا، بنیت مخصوصہ، یک خاصیں نیت واسطہ۔ اے نیت ہمشے کہ اللہ رب العزت روچگ مئے سرا فرض کتا و ما روچگا دارے، اللہ رب العزت مارا اشی اجرا دنتیں۔ او اے چیزے منی عزیزاں دلیل ہنچو قرآن تہا اتکا، کلوا واشربوا حتی یتبین لکم الخیط الابیض من الخیط الاسود من الفجر ثم اتموا الصیام الی اللیل۔ کہ بورے، ورگ بورے، آپا بورے، حتی یتبین لکم الخیط الابیض من الخیط الاسود من الفجر، تاں راستیں فجر در کیتیں۔ ثم اتموا الصیام الی اللیل، گڑا رندا روچگیا تاں شپا، روچ ایر روگا تاں بدارے۔ و نیت ہمشی من عزیزاں کہ مردمے دلا ببیتیں کہ ما اے روچا روچگاں اللہ رب العزت واسطہ۔ و نیتا یک خاصیں طریقہ نیست کہ آ دپ گوں مبوشی کہ ما اے روچا روچگاں۔ تو سحرا پاد اتکے، اے ہم نیت حساب بی، تو تراویح نماز وانت، اے ہم نیت حساب بی۔ و روچگی حکم چی ایں؟ روچگی فرضی حکم چی ایں؟ اللہ رب العزت فرمائتا کہ یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون۔ اے مؤمناں، روچگ فرض کنگ بیتا شما سرا، ہنچو کہ شمارا چہ پیسر مردمانی سرا فرض کنگ بیتا، تاں شما پرہیزگار ببے۔ پرہیزگاری ہمشی کہ تو وتی و جہنم درمیانا ہنچیں چیزے بکن، ہنچیں دیوارے ببنائین، ترا اے دیوار، اے نیکی، اے کار ترا جہنما چہ ببچائیننت۔ و اللہ رب العزت ہم فرمائتا کہ فمن شهد منكم الشهر فليصمه، ہر یکے ہست و سلامت بی و موجود بی و مسافر نبی، آ یک جاگہیا بی و ماہ رمضان داخل بی، آ گڑا روچگ بہ بیتیں۔ و رسول صلی اللہ علیہ وسلم حدیث ہم اتکا کہ بني الإسلام على خمس، کہ اسلام جوڑ کنگ بیتا پنچ چیز سرا۔ اشاں چہ رسول صلی اللہ علیہ وسلم ذکر کتا وصوم رمضان۔ و علماء کرام ہم فرمائتا کہ ای اجماع ایں کہ رمضان روچگی واجبیں۔ اے چیزا ہچ خلاف نیستی۔ من المعلوم في الدين بالضرورة، کہ من المعلوم من الدين بالضرورة، کہ دین تہا اے ظاہریں گپے، اے چیز توکا خلاف نیستیں۔ و روچگی من عزیزاں فرض کنگ بیتا دومی سالا ہجرت ءَ، و رسول صلی اللہ علیہ وسلم نہ رمضان روچگ بیتا رسول صلی اللہ علیہ وسلم۔ گڑا ہر یکے روچگیا الگ دنتیں، اشی حکم چی ایں؟ اولی مردم ہمشی کہ آ اشی واجبی ءَ نہ منیتیں، آ نہ منی کہ اے چیز واجبیں، و ہمے دلیل ما شما دیما ذکر کتا۔ گڑا اگاں آئی نہ منی کہ اے چیز واجبیں، آئی اعتقاد توکا اے چیز نبی کہ رمضان روچگی واجبیں، آ اسلام خارج بی۔ توبہ نعوذ باللہ، آ اسلام خارج بی کہ آئی اسلام یک رکنے نہ منی۔ بلے ہر یکے منی کہ اے روچگی واجب انسان سرا، مسلمان سرا، بالغ سرا، اے روچگی واجبیں۔ پدا شروط ما شما انشاءاللہ شم دیما ذکر کنیں۔ روچگی واجبیں، بلے آ روچگ نبی، گڑا آئی حکم چی ایں؟ آ بلاہیں خطرناکیں چیزے تہا ایں، بلاہیں کبیرہ گناہ تہا ایں، چمیکہ آئی اسلام یک رکنے سرا نشو، یک رکنے نسنبالتے اسلام ءِ، ہمچو کہ چارمی رکنے۔ بلے آ اسلام ءَ چہ خارج نہ بی۔ روچگی اقسام چنچکا منی عزیزاں؟ روچگی جند ءِ، روچگی اقسام دو اقسام ءَ، یکے واجب روچگی ءِ، یکے مستحب روچگی ءِ۔ واجب روچگی ہمے رمضان روچگی ءِ یا نذر روچگی ءِ، بزاں یکے کول کو چیزی بابت ءَ کہ فلان چیز بہ بی، من گڑا روچا، انچو روچا یا فلان روچا روچگ باں، اے واجبیں روچگی ءِ۔ یا کفارہ، بزاں یا یک گناہے کو، اے گناہ ءِ کفارہ ہمشی، بدل ہمشی کہ انچو روچ یکے روچگ بہ بیتیں، گڑا آئی سرا اے روچ واجب بنتیں۔ و دومی مستحبیں سنتی روچگی ءِ، ہنچو کہ دوشنبہ روچیں، پشنبہ روچیں، عاشوراء روچیں، تاسع والعاشرہ، ماہ محرم ءِ 9 و 10 روچاں، روچ یوم عرفہ روچیں، ہنچو کہ مبارکیں روچاں کہ رسول صلی اللہ علیہ وسلم ءِ سنتا آیانی روچگی ءِ فضل اتکا۔ دگہ جستے ہمشی منی عزیزاں، کافر ءِ روچگی ءِ جست بی اگاں نہ بی، یکے مسلمانے نہ ایں، انچو کہ ما گو کہ روچگ صحیح بیتیں و قبول بیتیں، اگاں یکے مسلمان بہ بی، یکے مسلمانے نہ ایں روچگ بہ بی، یا مسلمانے نہ ایں و آ روچگا نداری، یا روچگی ءِ جست بی اگاں انا۔ اللہ رب العزت فرمائتا قرآن تہا کہ ما سلككم في سقر قالوا لم نك من المصلين ولم نك نطعم المسكين وكنا نخوض مع الخائضين۔ کافر جست کنگ بیتگاں قیامت روچا کہ شمارا سقرا، جہنما چی چیزا داخل کتا؟ ما سلككم في سقر؟ قالوا لم نك من المصلين، ما نمازیاں چہ نہ بیتگیں۔ اشی مطلب ہمشی آ مسلمان نہ بیتگاں، بلے آیاں نماز جست بی، گڑا روچگی جست ہم علماء کراما فرمائتا بیتیں۔ رمضان چطور منی عزیزاں داخل بی؟ رسول صلی اللہ علیہ وسلم حدیث انشاءاللہ میں دگہ دیوانی ما بلوغ المرام کتاب الصیام حدیث وانی، آیا چہ انشاءاللہ ما ہم ذکر کنیں کہ رسول صلی اللہ علیہ وسلم حدیث کہ صوموا لرؤيته وأفطروا لرؤيته فإن غم عليكم فاقدروا عدة شعبان 30۔ نوکا گندے، رمضان نوکا گندے روچگ ببے۔ و شوال روچا نوکا گندے گڑا دپچ ببے۔ فإن غم عليكم، جمبر بباں، گواتے ببی، ہنچی چیزی ببی کہ ما نوکا نگندے، گڑا ما شعبانا 30 روچ حساب کنیں، رندا رمضان داخل بیتیں۔ اشی مطلب چی ایں؟ اشی مطلب ہمشی دو طریقہ ایں۔ اولی ہمشی کہ نوک گندگیں رمضان داخل بی، دومی ہمشی منی عزیزاں کہ شعبان 30 روچ پورا ببیتیں۔ اگاں یکے گواہی دا رمضان داخل بیگے، گوشی ما رمضان نوک دیتا، آ یک مردمے۔ آ وتی ہوشائیں و مؤمن صالح مردمے، انچو کہ قاضی و مقرر کن، آئی گواہی قبول کت کنتیں۔ ابن عمر گواہی داتا رسول صلی اللہ علیہ وسلم کرا کہ یہ رمضان نوک دیتا، گڑا رسول صلی اللہ علیہ وسلم یکے مردمے گواہی قبول کتا۔ بلال بن رباح حکم داتگی کہ توار بکن مردماں رمضان واسطہ۔ اے یکے مردمے۔ بلے رمضان درائگے، رمضان خلاص بیگے، علماء کرام فرمائنتا کہ لازم دو مردم ببنتیں آ گواہی بدیاں۔ رمضان نیت، نیت بابت ما خبر کو۔ رمضان نیت منی عزیزاں، تو رمضان پیسر، انچو کہ میں علماء کرامانی گپیں، رمضان پیسر تو یک نیتی تی دلا بی کہ سجے ماہاں تو روچگ بے، یکی نیت واسطہ باذن اللہ کافی ہیں۔ یکے نیتا چہ تو سجیں رمضان روچگیا داشت کنے۔ و اگاں تو سحرا پاد اتکے یا تراویح نماز وانت یا فجر نماز تو وانت و آئی چہ بزاں پیسر تو سحر کتا، اے سجیں چیزاں کہ مردم نیتی کہ آ چیزاں روچگ بیتیں۔ بلے اے سجیں روچاں رمضان ء، شیخ ابن عثیمین ہنچو فتوی ہیں کہ سجیں روچاں تو مسلسل روچگ بیتے، یکی نیت کافی ہیں۔ اگر تو مسلسل پشت ما پشت روچگ نہ بیتے، او یک دو روچ تو یک وجہی بی تو دپچ بیتے، گڑا ترا دگہ نیتی ضرورت ہم بیتے۔ و بعض علماء فتوی ہمشی کہ تو ہر شپا خاصیں نیتی بی بی ترا رمضان ء واسطہ۔ روچگی چی چیزا چہ پروشیتیں؟ یکے روچگیں، ای روچگی چی چیزا چہ پروشی؟ روچگی باز چیزا چہ من عزیزاں پروشیتیں۔ یکے آپا چہ، ورگا چہ روچگی پروشی، یکے وتی لوگی گوما وپت وابی بکن روچگی پروشی، یکے ہمشیں وتی شہوتا وتی دست گوما وت در کنتیں۔ ایشیا چہ ہم روچگی پروشی، یکے زور وتی زور ہلٹی کنتیں۔ اے ہوں روچگا پروشی، زور ہلٹی کنگ۔ اگاں ہلٹی وت درتک روچگ انشاءاللہ نہ پروشی۔ و بعض علماء فتوی ہم یکے اگہ حجامہ بکن، بلے حجامہ بیان انشاءاللہ ما کنیں۔ انچو کہ لہتے علماء فرمائتا شیخ سلیمان رحیلیہ، یکے رمضان روچا کیتیں گوشی ما روچگ بیتگاں و ما حجامہ کتا، تو آئی گوشے تے روچگ گڑا نہ پروشتا۔ اگہ یکے گوشی کہ ما روچگ باں، ما روچگاں و ما حجامہ کناں، روچگی حالت، تو گڑا ایشیا رسول صلی اللہ علیہ وسلم حدیث گوشے کہ افطر الحاجم والمحجوم، ہر یکے واسطہ حجامہ کنگ بی و ہر یکے حجامہ کن، یہ روچگ پروشتا۔ گڑا بہتر ہمشی کہ رمضان روچا ما شپ وہدا روچگی حالتا مبیں، ما حجامہ بکنیں۔ دگہ ماہواری ہون بیتیں یا جنین ہمے چلگی ء رند ہمے ہون کیتیں، ہمے ہون بیتیں، اے روچگا پروشی۔ و یکے وتی دلا ہنچیں نیتے بکن، عازمی نیتے، مضبوطی نیتے بیتے، خلاص من دپ پچاں۔ نیت گوں ما ہم پروشی۔ بلے مردم بسنبالیتی کہ آ وسواس تہا اے چیزا مہ بیتیں۔ اے سجیں چیزاں چہ مستریں بزاں وجہ ہمشیں، مستر چیز ہمشیں کہ مردماں دپ پچ کنتیں، جماعیں، یکے وپت وابی بکن وتی لوگی گوما، آ مستریں مفطریں، مستریں وجہ یکے آ دپ پچ بکن۔ پرچا مستریں وجہ؟ چمیکہ اے سرا کفارہ مغلظہ استیں، بلاہیں کفارہ اے چیز سرا استیں، و اشیا ما انشاءاللہ بیان کنیں۔ ہر یکے آ اے چیز کتاں و آ زاں کہ اے چیز روچگا من گپ روشنتیں، و آ زور اے چیزاں کاں و آ یاد بی، بزاں بیحال نئیں، گڑا اے روچگ پروشیتیں۔ دگہ جستے منی عزیزاں، ہر یکے رمضان روچا و آ روچگیں و آئیا وپت وابی کو وتی جنین گوما، ای سرا گڑا کفارہ ہا اگہ انا؟ اے کفارہ مقرر کتہ رسول صلی اللہ علیہ وسلم، ہما کہ وپت وابی کن وتی لوگی گوما رمضان روچا و آ روچگیں، رمضان روچا و آ روچگیں، ہمش سرا کفارہ ہستیں۔ ہمش کہ یک غلامے آزات بکن، یا 2 ماہ پشت ما پشت روچگ ببیتیں، یا آ 60 گریب ورگ بدنتیں۔ شر یکے ہمے گناہ توکا مبتلا بی، وپت وابی کتے وتی لوگی گوما رمضان روچا و آ روچگیں۔ ای سرا چے ہستیں؟ اولی چیز ہمشیں کہ ایے آ روچگ پروشیتیں۔ دومی چیز ہمشیں کہ ایا آ سجیں روچ روچگ دارگی ایں، بزاں آ روچا ہچ ورگی نہ ایں۔ و ایا سیمی چیز ہمشیں ایا توبہ و استغفار کنگی کہ ایا یک گناہے کو۔ چارمی چیز ہمشیں کہ ایا کفارہ ہستیں۔ کفارہ ہنچو کہ ما گو چی ایں؟ کفارہ یک غلامے آزاد بکن یا آ 60 روچ پشت ما پشت، 2 ماہ پشت ما پشت روچگ بداری یا 60 گریبا آ ورگ بدنت۔ ہر یکیا وتی آپ بزاں ریتکاں دست مہ وت بی وپت وابیا وتی لوگی گوما وتی شہوت وت در کتے۔ آئیا کفارہ ہا اگاں نیستی، ہمے کفارہ کہ ما ذکر کو، یا یکیا بے عضو داخل کنگا آئیا وتی آپ ریتکاں شہوت گوما، آ کفارہ آئیا پہ اگاں انا، آئیا کفارہ پہ نیستیں۔ آئیا توبہ کنگی اوں، آئیا روچ سجیں زوال بیتیں، آ دپچ بیتیں، آئیا ہچ ورگی ہم نئیں، بلے او روچ بدل ہم دارگی ایں، بلے آئیا کفارہ اے پہ نہ بیتیں۔ ہر یکے روچگیں منی عزیزاں، آ وتی جنا چکت کاں اگاں انا۔ عائشہ رضی اللہ عنہا فرمائتا کہ کان رسول اللہ صلی اللہ علیہ وسلم یقبل وهو صائم۔ رسول صلی اللہ علیہ وسلم وتی لوگی چکتگاں و آ روچگ بیتا۔ بلے عائشہ رضی اللہ عنہا حدیث تہا فرمائتا، کان املککم لاربہ، یعنی وترا داشتی کتا۔ ہر یکے زان کہ ما اگاں شروع بباں و آخر تا پدا نتیجہ وپت وابی بیتیں، وترا داشت نکناں، گڑا آ اے چیزاں مکنتیں۔ اگاں ہر یکے وترا داشت کن، آئی واسطہ جائز ایں۔ چی چیزاں مردماں دپچی اجازتہ دینتیں؟ اولی سفریں، دومی بیماری ایں، سیمی جنین واسطہ ماہواری ہون ایں یا ہمے ہون ایں کہ چک بیگا رند، چلگیا رند بیتیں، یا لاپریں جنین ایں، یا ہمے جنین کہ وتی ننکا شیر دیگا ایں، میچینگا ایں، آئیا ترسے کہ من سک کمزور باں یا منی گونڈو کمزور بی، اشانی واسطہ جائزیں کہ آ دپچ بباں و اے روچانی بدلا دگہ روچ بداراں۔ فعدة من ایام اخر۔ و اے روچگی منی عزیزاں سفر حالتا اے یک رخصہ، اگہ یک سنتے، اے چیزاں ما بزانیں۔ یعنی اگہ سنتے بی، گڑا ہر حالتا بہتر ہمے بی کہ مردم سفر حالتا دپچ بہ بی۔ اگاں یک ہنچیں چیزے کہ یک رخصہ یا رب العالمین طرفا یا رخصت داتا اے چیز واسطہ۔ اے منی عزیز علماء کرام فرمائتا یک رخصہ، یک سنتے نہیں۔ و سفر ہاں سے قسمے گا منی عزیزاں کہ یکی انسان سر ہچ تکلیفی نیستیں، آ اے سفرا روچگ بہ بی، اے واسطہ بہتر ہمشیں۔ او اش مطلب ایں کہ جائز نہ کہ آ دپچ بہ بی، نہ، جائز ایں آ دپچ بہ بی۔ او دگہ سفرے کہ آئیا کم و تکلیف بیتیں، آئی واسطہ بہتر ہمشی کہ آ دپچ بہ بی۔ او دگہ سفرے کہ آ ہنچو کمزور بی، بلکہ وتی کاراں کت مکاں سفر حالتا۔ یا اے بلائیں نقصانی اے سرا کہ ہنچو کہ جہاد سفرے بہ بیتیں۔ بلائیں نقصانی اے سرا کیتیں، اگاں آ روچگ بہ بی، گڑا اش سرا وہدا واجب ہمشیں کہ آ دپچ بہ بی۔ رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا، لیس من البر الصیام فی السفر، نیکیں کارا چی نہ کہ سفر حالتا مردم روچگ بہ بی۔ و اے سجیں انشاءاللہ مئے دومی مجلسا کتاب الصیام احادیثانی وانگ وہدا اے سجیں احکام ہم پدا کاینت۔ نے عزیزاں، ہر چیزے انسان ءِ معدہ ءَ روتیں، دماغ ءَ چے یا مردم ءِ انسان ءِ دپ ءَ چے، آ مردم ءَ دپ پچ کنتیں۔ یکے اگاں ڈوکے ہم بوا، ورگے نئے، آپے ہم نئے، ڈوکے ہم بوا، گڑا آ دپ پچ بیتیں۔ او دپ، دماغ ہم یک منفذی معدہ ءِ، ہنچو کہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیتے، بالغ فی الاستنشاق الا ان تکون صائما، کہ آپ باز ہش بکاں، بید یک وہدیا کہ تو روچگ ببے۔ بزاں تو روچگ بے، اگہ باز ہش کو، تئی معدہ ہم آپ روتیں۔ انچو کہ عزیز ما پیسرا ہم گوشتگا کہ زور شانگ، زور یکے وتی شانوکاں در بکنتیں، آ دپ پچ بی۔ رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا، من ذرعه القیء فلیس علیہ قضاء ومن استقاء عمدا فلیقض۔ ہر یکے زور وتی شانوک دک کتاں، ای سرا اے روچ بدل پریں۔ و ہر یکے شانگ وت در اتکاں، گڑا آئیا اے روچ بدل پن نیستیں۔ و ہر یکے من عزیزاں یک وجہی وجہ، سفرے یا بیماری یا چیزے روچ شروعاتا آ دپ پچ بی، گڑا سجیں روچا دپ پچ بی بی، اگہ انا۔ ہو، ہا سجیں روچا دپ پچ بی بی۔ انچو کہ ابن مسعود فرمائتا کہ من افطر اول النهار فلیفطر آخره، ہر یکے روچ شروعاتا دپ پچ بی، گڑا روچ آخرا ہم دپ پچ بی بی۔ بلے ما گو کہ اے ہما یک سببے استیں آ دپ پچ باں۔ حجامہ بارہ ہم ما عزیزاں گپ کتگا۔ و ہمے ہون کہ انسان دماغا چہ عزیزاں در کیتے، اے مردم دپ پچ کن اگاں انا۔ اے خلافی مسئلہ اے، آنچو کہ ما گو فقہ خلاف باز ایں۔ اے ہون اگاں ہمچو باز بی کہ مردم کمزور کن سک، گڑا مردم روچگ پروشیت و مردم دپ پچ زور بی کیں، چیزے ورکی۔ بلے اگاں اے ہون انچو کسا کمیں ہونی بی، گڑا ہما کمیں ہون مطابقہ بیتے کہ ہما کسانیں مردم جسمہ چہ کم ہون زیران ٹیسٹ اے چیزی واسطہ ہم انشاءاللہ مردم دپ پچ نہ کنتے۔ او منی عزیزاں، ردہ، توبہ نعوذ باللہ، یکی مسلمانے و روچگیں، آ اسلام چہ در کیتے روچگی حالتا۔ ای روچگ پروشی اگہ انا؟ ای روچگ پروشیتے۔ او شرک و کفر ہمے چیزاں کہ انسان سجیں کارا نیست و نابود کنا و سجیں کاراں تباہ کنا نیکیاں۔ لہتے چیزاں عزیزاں ما ذکر کنیں کہ آ مردما دپ پچ کننتیں، رمضان روچگ آئیا اے چیز کتاں۔ و لہتے چیز ہم ما ذکر کنیں کہ مردم، باز مردم گوشن کہ آ مارا دپ پچ کناں، یا آنی دماغ ہمے چیز است کہ آ روچگا پروشنتیں، بلے آ چیز روچگا نہ پروشاں۔ یکی اگاں ہون ضرورت بی رمضان روچہ و آ روچگیں، آئیے گڑا روچگ ہم پروشی، ہون دیانتے یا روچگ آئیے پروشیتے۔ ہر یکے انچیں سیلان، انچیں ڈرپے چیزی زو کہ آئیے طاقت مان بی، آئیے روچگ ہم پروشیتے۔ ہر یکے ضرورت بی گردہ والا خاص، گردہ واش کننتے، آئیے ضرورت بی واش کنگے رمضان روچہ، گڑا آئیے روچگ ہم پروشیتے۔ ہر یکیا ہون اگاں دگہ یکیا دا، یکیا بیمار ہون ضرورت ایں، دگہ یکیا ہون دا، گڑا یکیا اگاں باز ہون زرتے، خاص ہمے ہون دیگ وہدا باز ہون زیرنتے، 1 لیٹرے برز زیرنتے، گڑا آئی روچگ اے حالتا ہم ما گوشیں پروشیتے کہ آ کمزور بیتے۔ و دگہ ہمے پٹوکیں استعمال کننتے، چمے یا دماغے، خاص دماغ اگہ باز نبی و چمے پٹوکی روچگا نپروشنتے۔ و ہمے سچنا جننتے، اللہ رب العزت سجیں بیماراں شفا بداں، سجیں مسلمانان مریضاں شفا بداں۔ ہمے کہ شکری بیمارے سچنا جننتے، ہمے انسولین گوشنتے، اے روچگا نپروشیتے۔ کسانیں ٹیسٹ اگہ تو ہونے کو یا تو تی دتان در کنگ ضرورت بی و دتان در کنگ حالت تو ہمے تو پکا تو کوشش کنے کہ تئی ہون دتان چیزی بیتیں، تئی معدہ مروتیں، ادا تئی روچگ نہ پروشیتیں۔ و ہنچیں لہتے علاجاں کہ للک چیرا کننتے، معدہ نہ روانتیں، اے ہم روچگا نہ پروشنتیں۔ و ہمے پمپاں کہ ہیسک مردم استعمال کننتے، اے پمپ ہم روچگا نہ پروشنتے عزیزاں۔ لہتے چیزاں سنتاں ما انشاءاللہ اشاں انچو مختصر حالتا ذکر کنیں۔ روچگی مردم واسطہ رمضان وہدا خاص اے سنتاں رسول صلی اللہ علیہ وسلم ءِ و اے درستانی احادیث و ادلہ اے چیزاں انشاءاللہ میں کتاب الصیام دیوان اے درست چیز انشاءاللہ کم و تفصیل سرا گیشتر ذکر بنتے۔ یک چیزے ہمشی کہ سحور یکے سحر بکنتے رمضان وہدا۔ رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا، "تسحروا فإن في السحور بركة"، سحور بکنے، سحور برکت ما۔ و سحور انچو کہ علماء کرام فرمائنت کہ فتحہ گوما اے ہمے ورگ کہ ورنت ایشی سحور گوشاں۔ و تئی ورگا ایشی سحور گوشنت۔ اے یک سنت رسول صلی اللہ علیہ وسلم ءِ۔ و اے چیز مردم ہم طاقت دنت کہ سجیں روچا وتی کاراں بکنت، کمزور اے بدن مہ بیت۔ و سحور ایشی آخری وہدا مردم بکن، بزاں فجر پیسر، فجر بانگا پیسر مردم سحور بکن شتریں۔ سحر وہدا ہمے باز مردماں مئے براتاں و عزیزاں عشاء رند شام کننت و وپساں، بانگ رند پاد کائیں نماز واسطہ، اے سحور نہ ایں۔ سحور ورگے نہ ایں۔ ایشا بزاں سحور نہ کتا۔ سحور اگہ تو پادا بانگا پیسر یا پٹی آپ ور، اے برکت و اے سنت شامل بیت تئی گوما انشاءاللہ و تئی واسطہ۔ و تعجیل الفطر، ایشی حدیث ہم ما ذکر کن، لا یزال الناس بخیر ما عجل الفطر، کہ جلدی دبوج بکن۔ مغرب گوما یا چور انچی جاگہے تو بانگا اش نکنے، روچ ایر رو تو سیدھا دبوج بکن۔ اے ہم رسول صلی اللہ علیہ وسلم سنتیں۔ اگر تو انچی جاگہے بیتے، راہے بیتے، چیزے بیتے، روچ ایر شو ترا ہچ چیز گون نی، تو نیت گوما انچ ہمے نیت بکن کہ تو دپ پچے۔ و عمرہ ہم رمضان وہدا تو عمرہ بکنے۔ عمرہ اجر ہنچو کہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا، العمرة في رمضان كحجة معي، کہ تو بزاں یک حج کو رسول صلی اللہ علیہ وسلم گوما۔ و دعا دبوج وہدا دعا ہم ای سنتیں و دعا قبول بی ہمے وہدا۔ و تئی دبوج چی سرا بہ بی؟ دبوج تئی بہ بی پپک سرا۔ اگہ ترا پپک نہ ملے، گڑا ناہ سرا۔ اگہ ترا ناہ نہ ملے، فليحتس حسوات من ماء، لہتے بزاں پٹ یا تو آپ گوما دبوج بکن۔ اے رسول صلی اللہ علیہ وسلم سنتیں۔ و صدقہ تو رمضان وہدا باز بدے۔ انچو کہ رسول صلی اللہ علیہ وسلم بابتا گوشتے کہ كان أجود من الريح المرسلة۔ نبی صلی اللہ علیہ وسلم کریمی بیتا، دستی پچ بیتا رسول صلی اللہ علیہ وسلم۔ بلے گوات، تیزیں گواتا چی ہم رسول صلی اللہ علیہ وسلم گیشتر صدقہ داتگی و تیزتر بیتا رسول صلی اللہ علیہ وسلم صدقہ بابتا رمضان وہدا۔ او قرآن وانگا منی عزیزاں، رسول صلی اللہ علیہ وسلم مذاکرہ کتا و مدارسہ کتا ہر رمضان شپا جبریل گوما قرآن۔ گڑا ای سنتے کہ یکی رمضان قرآن ہمینچو گیشتر ونت کاں بکنتیں۔ آ وتی دو ختمہ وتی واسطہ بکنت۔ یک ختمہ ہمینچو نیکی گیشتر جمع کت کاں و یک تدبر ختمہ۔ و رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا کہ ہر یک یا قرآن سے شپا کم وانت یا سے روچا کم وانت رسول صلی اللہ علیہ، قرآن یکیا، ای بزن قرآن نوانت۔ بلے ای حدیث علماء کرام فرمائنا کہ آ بے نبی، ای حدیث بے نبی رمضان وہدا۔ رمضان وہدا اگاں تو یر روچی دو ختمہ کت کنے، سے ختمہ کت کنے، یر روچی تو ای ختمہ بکن۔ و تے یک تدبر ختمہ ہم بی بیتیں۔ یعنی سجیں رمضان تو یک بری قرآن تفسیر ہر روچ یک جزء تفسیر وانے، یا یک جزء تفسیر سجیں سیئیں روچ ہم وانے، ای ہم خیر و برائیں برکت مسلمان واسطہ۔ و قیام اللیل مردم اہتمام بدنتے۔ قیام اللیل مردم اہتمام بدنتے کہ رسول صلی اللہ علیہ وسلم قیام اللیل لن داتا۔ وتر نماز رسول صلی اللہ علیہ وسلم نا اقامہ حالتا وتی بازارا بیتا یا سفر حالتا۔ وتر رسول صلی اللہ علیہ وسلم بہ الن نداتا۔ امام احمد بن حنبل فرمائے، ہر یکی وتر نماز الد داں، وتر نماز عزیزہ سنہ مؤکدہ کہ ہر یکی آ اشیا الد داں، رجل سوء لا تقبل له شهادة۔ ای بزاں بدے مردے، ای شہادت قبول نبی، امام احمد بن حنبل فرمائتا۔ بلے وتر نماز ہنچو کہ ما گو حکم آ سنہ مؤکدہ، یکی اگہ نوانیتے یا گناہ پانگ نبیتے۔ بلے رسول صلی اللہ علیہ وسلم اے نماز بہ الن نداتا۔ چمیکہ فرض نماز، واجب نماز ہمیشہ پنچاں کہ انسان سرا فرضاں، ظہریں و عصریں، مغرب و عشاء و فجریں۔ اے مسلمان سرا فرضاں۔ آخری دہیں شپ اتکگاں رمضان ء۔ دنیا ء بہتریں دہیں شپاں، انچو کہ امام ابن تیمیہ جست کنگ بیتا، آئی ء فرمائتا کہ بہتریں روچ دنیا ء العشر الاوائل من ذی الحجہ، ذی الحجہ ماہ ء اولی دہیں روچاں، و بہتریں شپ اجرا مزہ چہ مسلمان واسطہ آ رمضان ء آخری دہیں شپاں۔ رسول صلی اللہ علیہ وسلم یک خاصیں حالے بیتا ای وہدا۔ اذا دخل العشر احیا لیلہ، بزاں ہمینچو قیام اللیل پیسرا ونتگی، ای وہدا گڑا رسول صلی اللہ علیہ وسلم دراشتر کتگاں وتی نماز۔ و ایقظ اہلہ، وتی لوگی ہم حکم داتگنتی کہ ای وہدا موپسے۔ و شد المئزر، وتی شد المئزر یعنی چی چیزی دلیلیں کہ رسول صلی اللہ علیہ وسلم زیادہ اجتہاد کتا۔ شد المئزر ہمشے کہ مئزر یکی وتی بزاں چرکہ مضبوط بندے، ای ہمیں چیزی دلیلیں کہ رسول صلی اللہ علیہ وسلم ای شپا یک خاصیں حالتی بیتا و رسول صلی اللہ علیہ وسلم اعتکاف کتا آخری دہیں شپاں۔ اشی اعتکاف بابتا ہم انشاءاللہ ما بیان کنیں۔ ای دہیں شپا یک شپے ہستیں کہ آ سجیں جہان شپاں چے شتریں، سجیں سال شپاں چے اے شپ شتریں۔ اش توکا اگہ تو عبادت کنے تو بزاں 83 سال گیش عبادت کو۔ لیلۃ القدر خیر من 1000 شہر۔ لیلۃ القدر ناما چہ مردم زان کہ اے بلاہیں بابرکتیں باقدریں شپے۔ اے بزاں یک قدرے ہستیں، یک عزتے ہستیں، یک منزلے ہستیں کہ دگہ شپاں اے شپ مقابلہ نہ کنتیں۔ و اے لیلۃ القدر شپا عزیزیں اللہ رب العزت اجر و مز و فضل ای برابری کتا، چونکہ اللہ رب العزت زانتا کہ ای منزلہ و ای امت عمر انچو دراج نہیں۔ کہ ہمینچو عبادت بکن، انچو دراج نہیں۔ گڑا اللہ رب العزت را یک شپے من عزیز داتا، تئی سجیں عمر عبادتاں چہ یکے شپ عبادت بہتر بی، بلکہ اگر اللہ رب العزت قبول بکنتے، گڑا ای شپا ما ضائع مکنیں عزیزاں، وسرین اندگا۔ ای شپا ما ضائع مکنیں، دیوان پہ دیوان مبیں۔ ای شپا ما موبائل گوما ضائع مکنیں، ٹیلیویژن دیما ما ضائع مکنیں عزیزاں، ای شپا۔ مردم نزان، اے رمضان ءَ تو ہست و سلامت ئے، او دیم رمضان ءَ اگہ تو ہست سلامت بے، یا اگہ ہمے مردمانی گوما بے کہ آیاں اے دنیا لد داتگ شتگاں۔ لیلۃ القدر ہنچیں شپے کہ آ 21 ءَ ہم بیت کاں، آ 23 ءَ ہم بیت کاں، آ 22 ءَ ہم بیت کاں، آ 27 ءَ ہم بیت کاں۔ لیلۃ القدر عزیزاں، اللہ رب العزت ءَ اے شپ گار کتا آخری دہاں، پرچا؟ چمیکا ما سجیں دہاں اجتہاد و عبادت بکنیں منی عزیزاں۔ ہر یکے رمضان ءَ روچ دپ پچ بی، آ دو حالت تہا ایں۔ اولی حالت ہمشی کہ آ یک عذرے است، یک وجہے است، آ دپ پچ بی، گڑا آئی ءَ گناہ نہ ملی و آئی ءَ روچ دارگ آئی سرا واجبیں، پدا اشی بدلہ بداری و آ بدلہ تاں دیم رمضان ءَ تک داشت کن۔ و آ وتی آدگہ روچا بزاں صحبا چہ دپ پچیں، آ پدا سجیں روچا روچگ نہ بیتیں، دپ پچ بیتیں۔ و دومی ہمشی کہ آئی ءَ عذرے نہ بیتیں، آ وسرا دپ پچ بی، آئی ءَ گناہ پانگ بی، آئی ءَ روچ بدل دارگی ایں، آ ہمینچو جلدی تر کت کن، آ اے بدل ءَ بداری، بداریت۔ اگہ یکے بے وجہ صحبا دپ پچ بی، گڑا آئی ءِ سرا واجب ہمشی کہ آ سجیں روچا بداریت۔ بے وجہ دپ پچ بی، سجیں روچا وارتیں، سبارگا وا، عصرا وا، آئی واسطہ اے چیز ہم جائز نہ ایں۔ رسول صلی اللہ علیہ وسلم من عزیزاں فرمائتا، من مات وعلیہ صیام صام عنہ ولیہ۔ ہر یکے وفات بیتا و آئی ءَ روچگ پہ، بزاں واجبیں روچگ، واجبیں روچگی پہ و آئی ءَ اے روچگ نداشتگاں، آئی ءِ ولی روچگ داریت۔ بزاں ہما مردم کہ آئی ءِ ترکہ ءَ، آئی ءِ میراث ءَ، آئی ءَ ونڈے رسی، آ روچگ بدارنت۔ اے دو حالتاں من عزیزاں، یکے مریضی حالتا بی، وفات بی، رمضان بی، یک رمضان یا دو رمضان یا سے رمضان، آ مریض بی، آ وفات بی، آئی سرا بزاں روچگ پنی و آئی ولی ہم آئی بدلہ ندارنت۔ یکے مریض حالتاں، دومی حالت ہمشی کہ یکے مریض حالتاں، اللہ رب العزت آ شفا دا، آئی وتی رمضان روچگ نداشت، باندا، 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 تاں اللہ رب العزت آئی امانت زو، گڑا آئی ولی اشی بدلہ روچگا بداریتیں۔ اگاں آئی ولی نداریت، دگہ دوستے و عزیزے آ داشت کن اشی بدلہ، اگاں انا، آ وا داشت کن ای بدلہ۔ اعتکاف ہنچو ما عزیزاں گو، اعتکاف مطلب بزاں تو یک چیزیا دارے۔ و شرع توکا اعتکاف مطلب ہمشی کہ تو اللہ رب العزت عبادت واسطہ تی نیت بی، تو اللہ رب العزت لوگا نندے۔ یک شپے بی، دو شپے بی، آئیا کمتریں وہد ہم نے، گیشتریں وہد ہم نیستیں۔ اشی دلیل چی ایں؟ دلیل قرآن و سنت توکا اتکا کہ اللہ رب العزت فرمائتا، ان طہر بیتی للطائفین والعاکفین والرکع السجود۔ منی لوگا پاک بکنے، ہمے مردمانی واسطہ کہ آ طواف کنا یا اعتکاف کنا و یا ہمے مردم کہ نماز کننتے۔ اور رسول صلی اللہ علیہ وسلم تا چیز ہم ثابت ہے کہ رسول صلی اللہ علیہ وسلم اعتکاف کتا، رمضان شروعات ہم اعتکاف کتگے، توکا ہم اعتکاف کتگے اور رمضان آخرہ ہم اعتکاف کتا رسول صلی اللہ علیہ وسلم۔ اور رسول صلی اللہ علیہ وسلم شوال ہم اعتکاف کتا۔ او رسول صلی اللہ علیہ وسلم لوگی ہم اعتکاف کتا۔ جنین واسطہ اگہ فتنہ نبیتیں و آئی اجازت رسی و مناسبیں جاگہ استیں مسجد تہا، گڑا آ اعتکاف ہم کت کنتیں۔ اعتکاف بہترین جاگہ، بہترین جاگہ عزیزاں ہمے سئیں مسجداں کہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا و بلوغ المرام آخر حدیث ہم کتاب الصیام کہ لا تشد الرحال الا الى ثلاثة، مسجد الحرام، مسجد النبوی، المسجد الاقصی۔ ہمے سئیں مسیتاں کہ اسلام ءَ آیاں تو سفر کت کنے آیانی واسطہ، مسجد حرام و مسجد رسول صلی اللہ علیہ وسلم مسیتیں و مسجد الاقصی، تو ہمے سئیں مسیتاں بہتر، بہتر ہمشے کہ تو ہمے مسیتاں سئیناں اعتکاف بکن۔ اگاں مناسب نبی و ترا اے چیز چانس نہ ملے تو انچیں مسیتے اعتکاف بکن، جامعی بہ بی۔ جامعی مسیت کہ جمعہ نماز بیتیں۔ اگر ترا اے مسیت چانس نہ ملے تو ہرچ مسیتی جماعت بیتیں تو آئی اعتکاف کت کنے۔ و اعتکاف لہتے شروط منی عزیزاں کہ ہمے مردم اعتکاف کن، چونکہ اللہ رب العزت آئی چی قبول کن، آ مسلمانے بہ بی، و آ فرق و ترک بزان، آ ہوشا بہ بی، و آ نیت بکن، و اعتکاف یک مسجدی بہ بی، و آ پاک بہ بی، بلاہیں حدثا چے۔ کہ جنابہ حالت اعتکاف جائز نہیں و جنابہ اعتکاف ہم پروشی۔ ولا تباشروهن وانتم عاكفون في المساجد، کہ وپت وابی جنین گوما و تو مسجد تہا اعتکاف حالت جائز نہیں۔ و ایقظ اہلہ، انچو کہ رسول صلی اللہ علیہ وسلم بابت اتکا، ایقظ اہلہ، کہ رسول صلی اللہ علیہ وسلم بزاں وتی لوگی حکم داتگنتے نماز ءَ۔ و لہتے علماء فرماتے کہ اشی تفسیر ہمیں ہم بیتے کہ ایا وپت وابی جنین گوما نکتا۔ و شروط الاعتکاف عزیزاں جنین واسطہ ہم کہ آ مہواری حالتا مبیتیں، مہواری حالتا اعتکاف ہم پروشی۔ و اعتکاف ہمیں مبطلات ہمیں کہ اعتکاف پروشاں کہ یکے مسیتا بے حاجتا در بے۔ اگر یکے حاجتے ہستیں و ضرورتے ہستیں، انچیں چیزے کہ بے ایا اے ضرورت پورا نہ بیتیں، گڑا آ درتکاں اے واسطہ جائزیں قدر الضرورہ، ہمیں کہ ہمینچو ضرورت نہیں، ضرورت رند آ واپس مسجدہ بیتیں۔ و وپت وابی لوگی گوما ہم مگو اعتکاف پروشیتیں۔ و ہر یکے ہوش روتیں، ای اعتکاف ہم پروشی۔ جنین مہواری حالتا بی، ای اعتکاف ہم پروشی۔ توبہ نعوذ باللہ، یکے ردے بکن، اسلام در بیتیں، ای اعتکاف ہم پروشیتیں۔ صلاة التراویح، ترابی نمازیں کہ رمضانا سجیں مسلمان عزیزاں واننتے۔ امام احمد بن حنبل فرمائتا، سنت المسلمین احب الی، بزاں مسلمانانی سنت منا دوستریں کہ بزاں مردم اے نمازا پہ جماعت بوانی۔ اشی حکم رسول صلی اللہ علیہ وسلم ونتا مستحب، سنہ رسول صلی اللہ علیہ وسلم۔ رسول صلی اللہ علیہ وسلم تراویح ونتا او تراویح حکم داتگے او رسول صلی اللہ علیہ وسلم پر جماعت ونتا۔ اولی شپا رسول صلی اللہ علیہ وسلم مسجد ونتا، دومی شپا ونتا، سیمی شپا مسجد پر بیتا۔ رسول صلی اللہ علیہ وسلم نمازیا چہ انتظار کتو، بل رسول صلی اللہ علیہ وسلم در نیتکا۔ پرچہ در نیتکا جماعت و طریقہ وانگا کہ رسول صلی اللہ علیہ وسلم ہمیں ترس بیتا کہ اے نماز واجب بی، خشیت ان یفرض علیکم۔ ہمیں ترس بیتا کہ رسول صلی اللہ علیہ وسلم کہ اے نماز فرض بی بیتیں۔ اگر ما ہر وحدہ بوانا بلکہ فرض بیتیں، اللہ رب العزت فرض کنتے۔ گڑا چمیکا رسول صلی اللہ علیہ وسلم تاں وتی آخر زندگا پہ جماعت نہ ونتا، بلے اے چیز حکم داتگے۔ رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا کہ من قام مع الامام حتی ینصرف کتب له قیام لیلہ۔ تو وتی امام گوما ترابیہ وانے تا امام واپس بزاں مسجدا چہ در بیتیں، گڑا تئی واسطہ قیام لیلہ لکگ بیت، تو بزاں سجی شپا نماز آئے۔ ہمیں اجر مزد ترا تئی واسطہ لکگ بیتیں۔ اے انچو مگو کہ یک مستحب، رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا کہ من قام رمضان ایمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه۔ ہر یکے رمضان تہا قیام وانت و ہمیں اجر مزد اللہ رب العزت چہ لوٹی کہ اللہ رب العزت اے مقرر کتا مردمانی سرا، مؤمنانی سرا، گڑا اللہ رب العزت ای سجیں گناہاں معاف کنتیں، بخشیتیں۔ غفر له ما تقدم من ذنبه، ہرچ گناہ بی اللہ رب العزت معاف کنتیں۔ قیام اللیل وقت کجامیں؟ قیام اللیل وقت عزیزاں عشاء نمازا رند شروع بیتیں۔ عشاء نمازا رند قیام اللیل وہدیں تاں فجرا۔ ہر یکے شروعات ونتے، وانیتے، تراویح، ایا رند قیام، ایا رند اگاں تو وپسے و پاد کائے پدا نماز کو، ای نماز صلاة التہجد شوشاں، تہجد بیتے۔ و بلے سجیں قیام اللیل، ایشی چچو رکعت عزیزاں، بہتر ما چچو بوانے، 11 بوانے، 13 بوانے، 23 بوانے، 36 بوانے، ما چچو بوانے۔ رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا کہ صلاة اللیل مثنی مثنی، فإذا خشی أحدكم الفجر فليوتر بواحدة۔ بہتر ہمشے کہ آ سجیں شپا دو دو رکعت بوانے۔ اگر یکے ترسے کہ فجر نمازا لیٹ بیتیں یا فجر وہد کیتیں، گڑا آ یک رکعتے وتر بوانیتیں۔ و رسول صلی اللہ علیہ وسلم تاں وفات بیتا، عائشہ رضی اللہ عنہا فرمائیں کہ رسول صلی اللہ علیہ وسلم 11 رکعتا گیش نونتا۔ 11 رکعتا گیش رسول صلی اللہ علیہ وسلم نونتا۔ گڑا مردم 11 بوانی رسول صلی اللہ علیہ وسلم طریقہ، بلے وتی رکعتاں، وتی قراءہ کمو دراج بکنتے۔ ہر یکے گوشی کہ ما کمزور باں، یا چہ امامے گوشی کہ ما یک جزے واناں و مردم باز اوشتات نہ کناں، گڑا جز 20 تاکیں، آ 20 رکعت بوانی۔ ہرچ یک رکعتی ء تاکی بوانی و وتر گوما۔ ہر یکے گوشی ما گیشتر بواناں، آ رکعتاں گیشتر بکنتیں۔ بلے رسول صلی اللہ علیہ وسلم طریقہ 11 رکعتیں، رسول صلی اللہ علیہ وسلم اے گیش نہ کتا، 11 چے۔ اے منی عزیزاں، لہتے مختصریں احکام تاں علماء کراماں چے، علماء کرام گپاں چے ما جمع کتگاں شمئے واسطہ او شمئے دیما ما بیان کتگاں۔ گڑا اللہ رب العزت کرا ما دعا لوٹاں کہ اللہ رب العزت مارا، شمارا و سجیں مسلماناں اے عبادت فقہ و اے عبادت سرپدی مارا بداں و اشی سرا مارا عمل کنگ توفیقا بداں۔ و اللہ رب العزت مارا اے ماہ تہا، ماہ رمضان مبارکیں ماہ تہا مردما ہمے توفیقا بداں کہ اے رمضان حقا زاں و اے حق سرا عمل کاں و اے ماہ رمضانا چہ ما در کاہیں۔ باذن اللہ عز وجل مئے سجیں گناہ اللہ رب العزت بخشتگاں و اللہ رب العزت مارا بلندیں و مارا بلاہیں جاگہ انشاءاللہ اللہ رب العزت مارا و شمارا و مئے مات پتاں، مئے سجیں ذریتاں، مئے لوگیاں دنتیں قیامت روچا۔ هذا والله أعلم، وصلى الله وسلم على محمد وعلى آله وصحبه أجمعين، وجزاكم الله خيرا.